السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا اپݨا اعظم بلوچ احمد پوری سویر دا محبتیں بھرا سلام گھن تے حاضر خدمت ہاں۔ امید کرنا ساری سنگت ٹھیک ہوسی۔ جی دوستو، اساں بالکل ٹھیک ٹھاک، اللہ مولا دا کرم۔ چند ݙوہڑے دی حاضری، امید کرنا تہاکوں پسند آسی۔ اگر پسند آوے تاں اساݙے چینل اعظم بلوچ آفیشل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں مکمل واچ کریسو، لائک کریسو، کمنٹ دے ذریعے ݙسیسو کہ تہاکوں اڄ دا پروگرام کیویں لڳا۔ جیڑھے ہوندن ہوند اچ ہوندے ہن، ہر ہوندے ہوئے دی پارت ہئی۔ نہ دشمن تھی توں الفت دا، سئیں میندھی لوئیں دی پارت ہئی۔ ساݙا وسبا شاد آباد رہے، میاں جیندے موئیں دی پارت ہئی۔ توں اݙر اݙاری مار ودا، پر اعظم بھوئیں دی پارت ہئی، پر اعظم بھوئیں دی پارت ہئی۔ بھانویں جیں جیں یار حالات آئے، بھانویں جیں جیں یار حالات آئے، ساہ سنگ دے سڄݨ سٹیجے نئیں۔ رنگ دنیا اپݨے بدل ڳئی، اساں وسوا یار وٹیجے نئیں۔ ہر قسم دی ساݙو جنگ ڳئی اے، اساں لڑ ڳئے مول ہٹیجے نئیں۔ اساں اڄڑ تے اعظم وس پئے ہیں، ساݙے بھوئیں توں پیر پٹیجے نئیں۔ ساݙے بھوئیں توں پیر پٹیجے نئیں۔ اساں سندھ دریا دے وانگ ہیسے، اساں سندھ دریا دے وانگوں ہیں، ݙلی بھک دے وانگ کھڑپ نی تھئے۔ چودھار بلائیں ہن وات پٹے، اساں کہیں دے وات ہڑپ نی تھئے۔ اساں نعرے لئے ہن جرتیں دے، رے سینکی دھاڑ تڑپ نی تھئے۔ جیڑھے اعظم ہن اسمان وانگوں، ساݙے پیریں آن کھڑپ نی تھئے۔ جیڑھے اعظم ہن اسمان وانگوں، ساݙے پیریں آن کھڑپ نی تھئے۔ بہت بہت شکریہ۔ اللہ مولا تہاکوں ہمیشہ شاد و آباد رکھے۔ جیو شاد۔